قدرتی انچیں ماحولے اتکا جی، ہمے مردم زرباری لوگ پہ تو روے، دروازے کٹکٹائینے، پریشان ایں۔ دروازگ پچ نہ کن۔ نہ کنت۔ اور دروازگ یار چی ہمے گپ جتگ، واجہ مرد کندگا لگے، گوشی، او اے وڑا، اے وڑا کہ ما آگے بریں دروازگ کٹکٹائینے، ما شی مردم چارگا اتکے، آ دروازگ پچ نہ کن، گوشی، اے پنڈوکے پنڈگا اتکا۔ ہاں۔ گڑا دگہ زیادی تجارت و دگہ کاروبار نہ کتا۔ ہاں، اچھا۔ غریبی مردم وتی جاہ نشتگیں۔ پتے زیاں ہمے کار کتا۔ جو۔ تو پدا ہمے پتے کرا ہم سکتا ہمے کار؟ ہاؤ۔ ہاں۔ اچھا، تئی اے جاگہ تو نشتگ ئے کرکک عبداللہ بازار نا؟ جو۔ اے تئی پت و پیرکی جاگہ اے؟ جو۔ تئی پیدائش، تئی مئے پتے پیدائش ہمدے کہ چوناہا۔ پیرکے بھی جاگہ ہمدائیں۔ ہاں۔ شما ادا ساریا تئی پتے زیاں کار، چہ کار کتا پتے؟ سچے ما ہری پالام اڈ کتا۔ جی ہاں۔ اشترے ہورگ اڈ کتا۔ ہاں۔ جول اڈ کتا۔ و زمینداری کتا۔ اچھا، اچھا۔ غریبی کار کتا، پسے گوکے۔ اچھے کار۔ ہاں۔ گڑا دگہ زیادی تجارت و دگہ کاروبار نہ کتا۔ ہاں، اچھا۔ اچھا۔ غریبی مردم وتی جاہ نشتگیں۔ پتے زیاں ہمے کار کتا؟ جو۔ تو پدا ہمے پتے کرا ہم سکتا ہمے کار؟ ہاؤ۔ ہاں۔ دشتے گڑا سجے کوان کوان بازار مردم اتکگاں تئی کرا ہمے کارانی واسطہ؟ ایریا مردم درو اتکگاں۔ ہاں۔ ایریا مردم درو اتکگاں، گشتے ہمدا۔ کہ ای علاقہ اے کارانی کنوک نہ بیتا۔ بس چون تمو وش۔ ماتی چون جوڑے؟ خیر وشے۔ اچھا، اچھا۔ نی جہان مطلب چے اے کار کنوک دگہ مردم نہ بیتا اے کارانی۔ ہاں، واو۔ آ ٹائم ءَ شما گڑا پیسہ چچو گپتا، تئی پتا یا کہ تو مردمانی؟ آ وقتا کہ من پتا اڈ کتا۔ ہاں۔ مطلب من پالا میں چیزی اڈ کتا، 40 کلدار گپتا، 5 کلدار گپتا، آخر 100 کلدار گپتا۔ جی آؤ۔ آخر 200 گپتا۔ آؤ۔ ہنی کے وقت پتا چرند ہورگ من بست بہا کتا 2000 کلدار۔ آؤ، آؤ۔ پدا لا درتا میں ملو مصطفی گا۔ آؤ، آؤ۔ پدا گڑا ہنی نی ما کار کو نہ کتا، ہما چیز نیستا۔ کت نہ کتا۔ صحیح۔ تو اے ٹک ءَ نشتگ ئے، اے ٹک ءِ لوگ تقریباً چنچو باں؟ جی۔ اے ٹک ءِ لوگ چنچو باں؟ کئی؟ اے ٹک ءِ سرا تو نشتگ ئے، اے ٹک ءِ لوگ چنچو باں؟ اے لوگ ءَ؟ ہاں۔ اے تقریباً باز ہیں، من زانت چو۔ اندازہ؟ پورا حساب زانت نہ کناں۔ تقریباً 150 لوگ باں۔ 150 باں؟ 150 باں۔ ہاں، ادے مردم انو کشت و کشاری کنگا نا، پس و گوکاں چی کار کنا؟ گوکی گو زمین کشت و کشاری۔ ہاں۔ دگہ کار نہ کناں۔ اے ٹک ءِ آپ وشیں ورگ ءِ واسطہ ایں نا؟ اے ٹک سور ایں۔ سور ایں؟ ہو۔ شما، اے ٹک سور ایں۔ شما کجا آپ کارے؟ اے آپ کارے شما، اے کوہ پشتا چات پیا۔ اے کوہ پشتا ایں؟ جی، کوہ پشتا کوہ تہا ایں۔ اے پدا راہ ہستیں دا؟ ہو، ہو، ادا نزدیک ما، آ لوگن کرک پرتری۔ رو۔ ہاں۔ ہر گاڑی و ہر طرح۔ اے چا ہمودا جتا مردماں جتا؟ جی، ہو۔ انو آ بور، بور جتا۔ بور جتا؟ جی۔ ہاں، یعنی ہم بورا چم شما پیپ لائن کتا؟ انا۔ ہاں۔ پتہ بور جتا، ہمودا چی سولر پیٹ۔ ہاں۔ اور تو کشنتے ہو، ہر گاڑیاں کنا کارن۔ اگن پیپ لائن بکنے بیارے کم پیپ لائن نہ بی۔ پیپ لائن نہ بی؟ پیپ لائن پورا کو نہ کن۔ اچھا، یعنی آپ کموکے۔ کموکے۔ چیچو پٹا جتگی؟ چو چپوکیں آپے۔ چیچو پٹا جتگی؟ یک دو چات ہیں، یکی جتا 200 پٹا، یکی 150 پٹا۔ آپ یک کن۔ ایوش مارے سر نو آپ کار گنا نا؟ او۔ شمے کرا۔ جو۔ اوش ما ذلیل آں۔ ہاں۔ یکشی مارا یکی مدد و کمک بکن، ما ادا بوری جنی۔ ہاں۔ ما پدا پیپ لائن کنی، سولر و کار کنا وتی بازار برنے۔ ہاں۔ ما گوشی کہ اے آپ گڑا پدا پجیتی آئی آ بازار پدا۔ اللہ والا ای ٹک کہ ای چارج جت کنا پجی۔ ہاں۔ اگر بسترا دگہ جاہے آپ چاری آ جاگہ چارتگا، کوچ ہمیں آک واسطہ آورتگ تے۔ جی ہاں۔ آ جاگہ جنتی بلکہ میں پجی۔ ہاں، آ اچھا۔ نی دانگ نبی پدا۔ صحیح۔ مطلب کہ آ جاگہ ڈاکٹر برکتا مردم آورتا۔ ہمیں جاگہ چانا کو۔ ہاں، وہ ٹکا آپ ہا۔ ہاں، پڑے اچھا۔ مردم نہ من نے ڈاکٹر مکار یل دا۔ اچھا، اچھا۔ ہمودا کہ جننتی وہ آپ پیپ لائن کنن تو برن تو ابھی تک۔ صحیح، صحیح۔ ہاں۔ شمے دے بازار مردم یکی نادروا بی، گڑا کجا روتی پہ علاجات؟ تربتا۔ اگاں ہم دمیری اگاں تربتا رو۔ او، اے پشانک و کلگے واسطہ تربتا بی رو؟ ہاؤ، اے تو ڈاکٹر نی۔ ہاں، تقریباً کلگا ماہا ما کپتگیں۔ خدای پاک کلگا وش بی، وش۔ کتن پوشی تا کہ ہم وقت ہست و بچی۔ نی دیادیگی کہ دور دے نی سوڑت نہ کن۔ نی اسی پر تربتا۔ تئی دمگا اسکول ہستیں؟ اسکول یا ناموکے۔ جنکوانی بچکوانی؟ بچکوانی، جنکوانی ہم ادا جاوکے ہاتھ چنگا یا باجی ہے، بلے وانینگا نے ایسی اسکول نہیں۔ اچھا۔ آدیم کرکا اسکول ہے، جنکو۔ آو، من دیستا، آو، آو۔ آو۔ ادا دل نیست۔ ادا کیا ونڈو ونڈو وانینگا۔ ماسٹر نہیں۔ ہاں۔ صحیح، صحیح۔ چو تو پیالو چو بیار گون۔ ماوا۔ ہاں۔ تئی بازار مردم نارشت گرگ واسطہ کجا رواں؟ بلہ۔ بلہ؟ ہو۔ اوکو۔ اگاں سائیکل والے وا کلو چماٹ کاری ہم داتے داتے۔ بلے دگہ نارشت ضرورت بھی، مہمانی بھی۔ مہمانی بھی۔ ہاں۔ مثلاً شو بلہ رو لوٹی۔ بلہ چے، چدا یہ رہا انگو ہاں، ہمیں رہا۔ تقریباً چدا چی چون منٹ را بھی؟ تقریباً سائیکل تو اگاں ڈڈکے مردم بھی 40 منٹ رو۔ بلے جندے مین بازار رو۔ 40 منٹ رو۔ نزوریں میں ڈولیں کمزوریں مردم گڑا گھنٹہ ہی تقریباً۔ ہمو 5 منٹ دیری۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ نیک ہنی یک مردمی مہمان تی کے رات۔ آو، آو۔ شپا گاں یا دارگی بھی گڑا ہرو برو ہنی سائیکل رہتے ہمودا نارشتہ بیا۔ او۔ ادا نہیں۔ سک ذلیلی ہوا۔ ادا اشتر پادی ہستا۔ اشتر پادی۔ اشتر پادی ہستی ادا؟ جی، جی، بگری ہو۔ اکئی اشتر بوتا ادا ترا۔ اللہ والا۔ تو نیش کتا ہو؟ یہ گائے بھی چیز بھی۔ نیش کتا بھی؟ ہاں، ادا خدا دار ہے۔ آ منی گندگانو۔ یہ واقعی اشتری پدے؟ ما نہ زانے، ما نشان ہی پر۔ یہ نشان گندے؟ نشان ہے نا؟ ٹھیک ہے، ظاہر ہے وا۔ ہاں۔ اشتر پاد وا۔ اشتر پادی۔ پیغمبرانی اشترانی پادی۔ نو اللہ ماسی آوتا۔ پیغمبری اگر اشتری پادی بھی دوڑے دا آپ ہوش بھی۔ آپ کل نہ تورے۔ ورگ نہ۔ شمارا گپے موشی۔ جی۔ چونا اشتر کوہ سرا بروت یا پاد پہ بھی۔ بیچارے بھی کم یہ غیبی کار ہے۔ غیبی کار ہے، ہاں۔ اشتری کی نہیں۔ اشتری نہیں، ہاں۔ چچو بنائے تا، کجا وقت ہے گے، کجا۔ بلے ہما نبون نا۔ ہاں۔ ہنے کہ ہیت بیچاری، مردم چو اشتری پدے۔ ہاں، واہ، چو ہاں، نبون نا، دیم نیمگا مناکن پن پدے ہستاں۔ ہاں۔ درست ناکن پا چیز ظاہر ہے۔ ظاہر ہے۔ صحیح، صحیح۔ صحیح، گران نہیں ہم۔ نہ، نہیں، کم گران تو ادھر سے ظاہر پورا۔ ادھر ہم کتاب ظاہر ہے۔ ایک کتاب۔ ہاں، ایشی ہو سکا ہے۔ ہاں۔ اچھا، گلیں راج شمار ما ایشی را پیش دارگا نو۔ اے مردم ادے گپ جنگ کہ ای کوہ، کوہ سبرا اشتری پدے۔ نو ادا و عالم بزن کہ ای پیغمبری اشتر بوتا یا کہ دگہ صحابہی ہے، بلے مردم گوشن کہ ای کوہ کہ ای اشتر پد ہستے، ای دیرگیں پدے، ای انوگی نہ، بری کئی امرش گپے۔ نو مردم بھی نزانن کہ واقعی پیغمبری ہے اشتر پدے یا کہ صحابہی ہے یا کہ دگہ بزرگی ہے۔ بلے ایشی ءَ را اے مئے کرکے، کرک، اے چی بو بازار نا؟ کرککے بازار ہے، سیمی بازار، عبداللہ بازار توکا اے کوہ کہ ہستے، کوہ جلا اے لوگ آں کہ ما شمارا ایشاں پیش دارگانو۔ اور باقی اے کوہ کرا، ہمیں کوہ سبرا اے پٹے۔ ادے مسیت یکی مسیت؟ ادے سے مسیت؟ اے باز تی ٹکے توکا سے مسیت؟ جمعہ نماز ہمیں دبی؟ ہاں۔ او یار، بھلا روے۔ گلیں راج شمارا میں یک گپے گوشیں کہ ما اے بازار شمارا پیش دارگانو۔ اے بازار دشتے ہمیں تقریباً اے آخری نیمگے بازار ہستیں۔ اے بازار مردم وھدے کہ نارشت یا کہ دگہ ضرورتی کار بہ بی، اے تو بھلا رواں۔ بل چداں چی سائیکل سرا 40 منٹ راہیں۔ بنی ساک دوریں۔ اے پوریں آبادی کہ ما شمارا پیش دارگانو۔ تو وانتا؟ وانگا نہیں ہے؟ تو چہ نہ وانے؟ ادا وانگ نہیں؟ مثلاً شر شر سواری ہاں، شر شر سہولت ہاں، بلے مردم دومی کا پجا نیارن۔ میں یہ علاقہ مردم کولوا شتگاں، زامران مردم اتکگاں ادا، مردم پجا انگا ہما زامران چکاں مردم چک نماسا کھایاں، اسی پلانی چک نماسا کھایاں۔ ارے نا، پلانی چک نماسا کھایاں۔ لیکن مرچی باندا ما وتی جند تیزت کو ناکوزت کناں نہ زاناں۔ شر۔ ہمے وڑیں دنیا ءَ اتکا زر مردم گر مچ ایں۔ مچ ایں، مچ ایں۔ ہاں، اگہ ہنی ماسکتیں دبی ایں کجا ایں، انچیں مردمے شتہ زندگی ءَ۔ آئی واسطہ 3 گھنٹہ یا گھنٹہ نیم رو، گھنٹہ نیم آیا۔ زندگی ءَ نیم وتی رشتہ دار نہ چاری، داں ہمود بمیری بچار۔ ہاں۔ بمیری۔ ہاں۔ رشتہ دار نہ چاری وتی۔ راست ہمے وڑیں، ہاں۔ زر رو زر۔ زراں چی کنے میرے؟ زر ہمدا یکے دا گبرا کرتگ۔ یکے گون۔ ہاں۔ واری کے دست نہ۔ میں انہوں نے کماش تے بڑے پیشہ سر شبا آجز من گپ شروع کتا۔ محمد بیتا، اس کا پشتا محمد شہی مشتگے۔ یہ کولواہ گران بیتا، شوتا پلان جا، پلان، پلان جا، پلان، عید مسلان تا گپ دا کلا تو پلان، منچ کرم تپا۔ کلا چا سجے مردم زانتگاں۔ جی، بالکل۔ میر پلانی، پلانی خدا دا، پلا میر خدا دا، میر سید محمد، میر کئے، مئے کماش بیتگاں۔ ما نی میراں یک چک ماس زان کن۔ تاریخ توکا نزان منی پیروک کئے؟ کئے ہو؟ ہاں۔ وت نزان؟ نزان تے ہو۔ منی وتی جند گوادرا یہ رشتہ دار چیزی ہست، رنگا سگا میں چیز زت کن، آکوزت کن، بلک پیروزت کن، کدی کدی ما جست کنی شنا، ہمیں ماستری، میں عمر مردم۔ جی۔ گوشی، چو ما زانے کہ ما شو ود نو تانے۔ بلے من چو سیاہ تیا نزانے۔ یار چی کہ من جوڑی کنگا ایں، منی مادر عزت کی چوک کے۔ پتہ ناکو بھی نشتہ کسا گوادر مسیت تو۔ آئی جس کو پلانی گوشی، اس کو مادر جوڑی کنے پجے کارے۔ گوشی، ہو پلانی۔ گوشی، چو اول تو زانے سے چی ہے؟ چی چو واجو من نظر ناکو۔ گوشی، تئی عزت کن، تئی پت، تئی پت پت و اشی مات، مات، براتی گوارا۔ ہاں۔ لیکن مرد من پجا نیار، ہاں۔ من چی؟ چی؟ شرن۔ ہاں۔ عزت کو ناکو زات۔ سمجھے بعدا گوشتے برات گوار۔ گوار۔ برات گوار۔ ہاں۔ یعنی یک دنیا گرا پجا یہ وڑا نیار۔ نیار، نیار۔ یک کودتی انچیں ماحولی اتکا جی، ہمیں مردم زرباری لوٹ با تو روے دروازے کٹ کٹائیں نے۔ پریشان ایں۔ پریشان۔ دروازگ ءَ پچ نہ کن۔ نہ کن۔ اور دروازگ یار چی ہمے گپ جتگ واجہ مرد کندگا لگے گوشی، انگو یہ وڑا، یہ وڑا کہ ما آگے بریں دروازگ کٹ کٹائیں، ما شو مردم چارگا اتکے، آ دروازگ پچ نہ کن، گوشی، یہ پنڈو کے پنڈگا اتکا۔ مرد کندگا لگے گوشی، گپتی وتی جا حق ہے، مرچی بیت من زندگو انچو۔ بیت جی۔ ما چوکر دروازہ کٹنے گونڈوے اتکا، من تو پتا بگو مردمے اتکا ترا لوٹی۔ من چتا مرد پیدا، گونڈو پیدا صدیقے گونے۔ صدیق چیا گونے؟ گوشتی کہ ابا داتا بگو تی پنڈگ۔ من پنڈگ نہ اتکا۔ چارگا اتکا۔ چارگا اتکا۔ ہاں۔ یہ حال ہے۔ یا کہ نرو کر رہے۔ بس یہ نرو۔ نچاری کائیں۔ صدیقے داتگے۔ زبردست۔ پنڈگ را۔ انچو کن سیر سری بوتا۔ اے وجہ میں حالت مات کن ادا سر بوتگاں۔ ہاں، میں بلوچی۔ یعنی مارا انچو توکل نہ کہ ما برو بیچارانی کے اتکا دروازے کے دپا کے ہیں۔ بس دئی یارا بزور یا کہ بیستی بزور برو واجہ را بدے بگو۔ بزور برو تی پنڈگے۔ آ وقت وجہ مردم را جست کتا بھائی چونیں مردم ہر جگہ چی اتکا یہ حال احوال کتا نا۔ ہاں۔ کجے مردمے تی تکلیف چی انت؟ جیسے کہ ہنی تیز تاریخ نی تو بسر نی آوڑے مردم، یہ ما شیہان نگورا شتگیں۔ ہر مردمے کہ اتکے چہ پیسرا ہم جیسے تو کجے مردمے، فامیل چی ہے؟ ہاں۔ ہاں؟ کاروبار چی کنے؟ درستی ابری کارگزاری جست کتنا۔ واجہ رحیم بھائی، گپ تی دفعہ شمے فامیل چی ہیں؟ میں فامیل وجہ گوشا مار کودائی۔ ہاں۔ تو پدا میں جدہ پدا گوشا جمال زی۔ جمال زئی۔ جمال زئی۔ شمئے اے تاریخ ءِ بنیاد چہ شما کجا، شمئے پیرک کجا نندگ بوتگ؟ آ گوشنت کہ مئے پیرک اصل ءَ چہ لاشار ہمے علاقہ ءِ مردم اَنت، بازیں مئے پیرک۔ لاشار ایران اِنت؟ ہاں، ایران اِنت۔ ہاں۔ ہمارے علاقہ چہ اتکگ اَنت۔ جی، لاشار چہ۔ ہاں، اے اتکگ اَنت، ہمے علاقہ آسمان ءَ چہ مالدار بوتگ اَنت۔ جی۔ تو ہما کماش انچو گپ وش کتا، واللہ عالم نی انچو بیتگ، ہاں، بیتگ، جی۔ نہ بیتگ۔ ہاں۔ گڑا ہما علاقہ سردار انچو شان چہ مثلاً شما مال طلب کتا، ایش کنے، آ کنے، چو مالداری مر بدے فلان۔ ہاں۔ ایشاں ہمانی گناہ کو مخالفت کتا، جنگ کتا، جزا نہ دات نو۔ ہاں، ٹھیک ہے۔ نہ دات نو، چاہے کسی پیار بیتو، اے ملا علاقہ اتکے، ادا کہ اتکے، ادا میں تقریباً پشتان چہ مگرد چہ دو آدمی بلدنی ہمیں مردم اتکے نشتے کہ منی انی نام رحیم بخش ہے۔ منی پت نام واجہ مولا حسن ہے۔ ہاں۔ مولا حسن پت نام قود دادرین میں، ہاں۔ قود دادرین نام قود گل محمد بیتا۔ گل محمد۔ گل محمد پت نام رحمت بیتا۔ رحمت بیتا۔ رحمت پت نام کہ بائیان بیتا۔ ہاں۔ بائیان پت نام جمال بیتا۔ زبردست۔ جمال، ہاں، جلائی، جلائی ہم کہ چنچو وش نمتا، آئی پدا کسنا جمال بیتا۔ ہاں، یہ ہم سوچتے کہ جمال زئی۔ جمال۔ ہاں، صحیح، جمال زئی۔ جمال زئی۔ تقریباً ہپت ہشت پشتی نا؟ ہاں، ہپت ہشت پشتی جی۔ ہاں، صحیح۔ ہمیں ادا کہ اتکا نشتے، اصلا سے میں مردم کہتے ہیں، ہم گورپاگا نشتے ہیں، کرندہ اتکے ہیں۔ ہاں، گورپاگ، گورپاگ کجا ہیں؟ گورپاگ بشلی۔ کور ہمارے بشلو ہیں، ہاں؟ واجہ رسول بشلو علاقہ نشتے مردم۔ ہاں۔ ہاں، یہ مردم رندی مردم چہ رندہ، سب مردم چہ رندہ اتکے ہیں۔ یہ کرک کے مردم رندی، ہاں؟ ہاں، کرک کے نا، آپ واجہ بشلو، واجہ رسول بشلو مردم۔ آہاں چنا کہ یہ ملک مردم اصلا چہ جامنند نہیں۔ ہاں۔ آ بھی جامنند نہیں ہے، ادھر نہیں ہے۔ یہ مردم نہیں۔ ہاں۔ رسول بخشانی پت نام عمر ہے، عمر پت نام اسماعیل بیتا، اسماعیل پت نام، من نظر، بلکہ مردم تو من یاد نہیں، چدو آدم شی ہم مردم وتی نام نداتا۔ یہ مردم ہمیں گپ گوشن کہ یہ مردم برا دعواداری فراری مردم اتنا اتکشتے وتی ہاں، صحیح، صحیح۔ بھئی مردم ایک چو، کہ کوئی شی شتا چوش مردم جاگہ داشتا، جاگہ داشتا۔ بلوچی بیتا۔ بلوچی بیتا، جی۔ مردم یارداری کتا۔ تو جا آ ٹائم کسان بوتگے، 10، 12 سال بوتگے، تو ادا وانگ نہ بوتا، جی۔ اسکول نہ بوتا، تو چہ کار کتا؟ ما، مئے کار ہمیں پسے زمینداری ہمیں کار بیت۔ پس چارتا گونڈکی دور، پس چارتا، مارا پس باز بیتا۔ اچھا، اچھا۔ پدا چیز بعد زمینداری کتا، ڈگار کتا، گوکن سے مارین کتا ٹائم دورانی۔ ہمیں ڈگار سر ہمیں جی ہو۔ ہدا یاب بوتا۔ ہدا یاب بوتا۔ ہاں۔ و پدا کم وعدہ دو بچنے کا باغ نہ آن کتا، یہ پدا بھی اندر پدا ویرا کتا دم۔ انو باغ ہستے تئی؟ جی، باغ تو نیست ہے۔ باغ زمین ہستے، چات ہستے، بس خدا نہیں مرتنا۔ تئی بازار مردم، چوشی مردم ہست کہ کشت و کشاری انگا کنگا نا؟ باغاں چی؟ ہاں۔ نہیں، میں بازار نہیں چی۔ تئی بازار میں، کرک کے بازار میں تو نیست ہے۔ کس نہیں جی۔ ہاں۔ مارا وت سریں باغ تا تقریباً 200، 300 مچ منی وسا تو کر تو ڈیلم جنگی، علی نی، حسینی، شر شر شوقی من۔ بلے مرچ کار کنی، ما کار کن نہ کتا، مردم کار کتنو۔ جی ہاں۔ کار کن نہ کتا مرت۔ شمے وجانی مسیت تے شے پیشما۔ پیشما موتی وت ہے۔ موتی، ہاں۔ جی۔ آ دے، دے کی دے۔ آئی من سلیم تا، من سلیم وقت کا، ہنی بھائی علی تا، ہنی واچ کر دے، اللہ ہی داشتا۔ ہاں۔ تو جامع مسجد وجہ؟ یہ جامع نہیں، تو میرا جامع نہیں۔ شما جامع مسجد پدا کوارا وین جمعہ گا؟ ہاں، اگر برے گڑا میں جاگا کڈانی جمعہ اور بلے۔ اچھا۔ مثال تو ادے کہ اگر بلہ روے راہ مانا یکے، اگر کڈن رو مانا یکے؟ مانا یکے، باز فرق نہ کنا۔ اچھا، باز فرق نہ کنا۔ پنودی بند نزدیک بھی، ہاں۔ پنودی کم نزدیک ہے وہ۔ ہاں۔ پنودی شنا نار وش ما۔ ما پنودی ما بیچ بلہ تو راہ وشتریں؟ راہ وشتریں، بس نہیں، ہم تو ماحولیت ما مسئلہ ہے کہ مردم گیشتر گندے، مردم گیشتر، ہاں۔ جماعت گیشتر ہے۔ صحیح، صحیح۔ السلام علیکم۔ السلام۔ چونے جوڑے تو؟ شکریہ۔ چونے جوڑے؟ خیر خیریت۔ چونے بارے واسطے تو؟ سب چالے۔ مبارک۔ اچھا، تو آرام دے؟ تو اتکے، ہاں؟ ہاں؟ ہاں۔ ماتر کو مارا ہاں۔ ادا مدرسہ نہیں گندے؟ بشلی آستے مدرسہ ہے۔ اچھا، شہری مدرسہ ہے؟ مدرسہ حرام نہیں، بل چونکہ مئے ملک ماحول یک نہیں، مئے ملک مردم دین زیادہ شوق ذوق نہیں، چک تربیت چو مثلاً گپڑی وانا، علی واجہ رسول شد چک کا باز وانتا۔ مثلاً قرآن حفظ کتا، دیگہ شی گوارزت کی چکیا ہم قرآن حفظ کتا، عالمی درجہ کم چے بچے تا یعنی کتا۔ ہاں، ہمیں پس کپتے ہیں۔ ادا تئی بازار چوشیں مردم ہستی کہ در ملک کا کارا ہاں؟ ادا مردم چہ مئے گورا کم ہنگی وقتا۔ 5، 10 دکے؟ 5، 10 در نئے۔ اچھا، کم ما یعنی؟ مئے گورا کم مردم، چوک مردم، واجہ عبداللہ سیانی۔ آو، آو۔ ہم چوک مردم ہمانگو ہست اور دیگہ یک دو نفر منی وتی عزیز و عزیزان تے، حاجی حمید تے، حاجی حمید چکی۔ جی ہاں۔ اور دیگہ یکی منی عثمان چکی۔ صحیح۔ تئی ہمے ٹانکی کہ جتا انو، اشی آپ کو اچ پیدا کہ کوہ سبر چے؟ اشی پیدا آپ زورگا تا۔ آپ زورگا تا، اے۔ اودا واجہ عبداللہ مسجد کے رچ کے، اودا عبداللہ لوگ کرتا لوگ نوری جتا۔ ہمے کوہ نی کرا واجہ نا کی نام گرگانا، نام کیا ہے واجہ؟ واجہ عثمان نام گرگانا۔ آ، دگری، آ، ہی آپ کم کن گوات کنن کہ ہمودا چکار انت۔ ہاں، اچھا، شما دگہ بورے جتا مستی کرا؟ جی، او مستی کرا، بورے چا اشی آپ کم گیشت۔ آ پشے؟ بل واش نہ۔ سورے؟ سورے۔ شربت دماغ وش بھی۔ شربت وش نہ بچو۔ ہاں، صحیح، صحیح، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سلامت بات ہے۔